قل لأمك تجلس. قل تجلس. وهو قلت تقوم. مالك أنت أمي؟ قل لأمك تجلس، قل لأمك تقوم، قل لأمك تقر، قل لأمك مالك، قل لأمك، قل هو الله أحد، قل أعوذ برب الفلق. ما معيك، ما معيك، ما معك من أمي. أنا ودي أمي، سألك بالله أمي، أمي، أمي اتق الله، أمي فين ودي؟ ما أدريش. شوف هذه ليلة عمري، أشتي أنبسط. اتصرف، اعمل لها أي حل، إن شاء الله تبيعها. تبيعها؟ أيوة. والله فكرة. أبيع أمي. لحظة لحظة لو سمحت، وقف الموسيقى لو سمحت، وقف. أم نعمان تعالي لو سمحتي. ما هو يا بني، مالك؟ تعالي بس يمه، تعالي تعالي. مو تشاء. أنا قررت اليوم بهذه المناسبة العظيمة أن أنا أبيع أمي. نعمان! مين يشتري أمي؟ نعمان! لحظة يا أم اصبري. مين يشتري أمي؟ مين يشتري أمي؟ شفتي؟ ما حد راضي يشتري أمي. تعرفي ليش؟ لأن أمي غالي. الأم غالي وما حد يقدر يدفع سعره. لكن أنا بشتري أمي. أنا بشتريك أمه وبيعك أنت. أنت طالق طالق، وباقي حبة طالق. يلا يمه.